دینینیزله باغلی بیر سند قویماق ایسته‌ییرم. بونو تشکر ائدیرم. بویورون، بو، بویورون. دوستلار، بو پهلوی ایله باغلی، بورادا دقت ائله‌یین. من بونو بیر قدر بورادا گؤروم یئکلده بیلسم، اوخویوم، بونو سیزلر اوچون قیسالتما ترجمه‌سینی دئییم. از سردار سرلشکر پاسدار محمد پاکپور، فرمانده کل سپاه پاسداران انقلاب اسلامی، به فرماندهی امنیت سایبری سپاه پاسداران انقلاب اسلامی. یعنی ایندیکی سپاهین کاماندری محمد پاکپوردان سایبره، همین کیبر بو مکاندا، عماریون کی حاقیندا من دانیشیرام، عماریون اولاردی. عماریون عضولرینه کی، بونلار سوسیال شبکه‌لرده فعالدیلار، اونلارا یازیر. یازیر کی، «سلام علیکم، با سلام بر محمد و آل محمد»، محمد و آل محمده سلام اولسون. «احتراما به استحضار می‌رساند که با توجه به اینکه پس از خاموش شدن موج آشوب‌ها، عناصر ضد انقلاب خارج‌نشین تلاش خواهند کرد با نظرسنجی‌سازی»، بیر آز یاخشی اوخونمور، «اذهان مردم را مدیریت نمایند. آن فرمانده محترم موظف است با فعال کردن ربات‌های تحت اختیار در این نظرسنجی‌ها نقش مؤثر را ایفا نموده و نظر مخاطبین را به سمت حمایت از رضا پهلوی به عنوان ضد انقلاب خوش‌خیم جلب نمایند.» من خلاصه‌سینی، ترجمه‌سینی سیزه دئییم کی، سونرا علاوه ائدیر کی، دئییر، باخمایاراق کی، دئییر، دقتینیزه چاتدیریرام کی، ایندی او سایبری‌یه یازیر، بو عماریون رهبرینه یازیر کی، بیز ایچریده اغتشاشلاری یاتیردا بیلدیک. آمما ایندی خارجده یاشایان، ایندی اونلارین دیلی ایله دئسک ده، انقلاب ضدلری، ضد انقلابلار، بونلار تلاش ائله‌یه‌جکلر کی،